بھائی جان، اے میکوں بیماری ہے 2 سال پہلے دی، علاج جتنا کرائے میرا علاج نہیں تھی سڳیا۔ میں میرے کم جے مزدوری کریندا ہاں، ہݨ نہ مزدوری تھیندی ہے نہ کوئی تھیندی ہے۔ میری وجہ توں ٻال ہی ٻہوں پریشان ہن بھائی جان، تھجو کوئی نظام ہی میرا نہیں چلدا پیا۔ بھائی جان، میرا علاج تھیا ونڄے بھائی جان، میرے ٻالیں دے راشن دا کوئی بندوبست تھیا ونڄے۔ SVS تساں 5000 میکوں ݙتے، میں دوائی گھدی ہے، تہاݙی مہربانی، تہاݙا احسان، تہاݙے ٻالیں دی خیر۔ تساں اڳوں تے میرے نال سارے میں تعاون کریسو، میرے ٻالیں دا مال رزق پاݨی ودھسی، تہاݙے ٻالیں دا ہی رزق پاݨی ودھے، اللہ کرے۔ تساں خوش رہو، اللہ تہاکوں خوش رکھے۔ مہربانی، بڑا شکریہ سر۔ آمین ثم آمین۔